ماشاءاللہ، ایلا بارش کافی تیز لگی ہوئی ہے۔ السلام علیکم، امید کرنا سارے بھیناں بھرا بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و امان وچ ہوسو۔ اج نی ویڈیو نا کرنے آغاز۔ سب تو پہلے سارے بھیناں بھراواں جمعہ مبارک۔ اور اج دن آ جمعہ، اور اساں جمعہ پڑھنے جاساں، روزہ آ دوسرا۔ اور جلدی جلدی جمعہ پڑھنے جاساں، اوہدے بعد گپاں ہوسن کیونکہ ٹائم بڑا کم رہی گیا۔ اور تساں اے دسنے کہ کوٹ لاہور تساں تکنے سو، ماشاءاللہ موسم اتنا ٹھڈا ہوئی گیا کہ اس لے وی بارشاں نیاں کنیاں لگیاں، شاید اس کنا بارش اج زیادہ ہوئے۔ تے بقایا گپاں بعد وچ ہوسن جمعہ پڑھی تے۔ حضرت حسن، حضرت حسین جنتی جوانوں کے۔ آج 2 رمضان مبارک ہے، 3 رمضان مبارک شہادت دیتے ہیں۔ یہ وہ گھرانہ ہے۔ کہا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور، تیرا سب گھرانہ نور کا۔ بے اجازت جن کے گھر، بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں، بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں، قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت۔ اللہ تبارک و تعالیٰ ان نفوس قدسیہ کے وسیلہ سے ہم سب پر کرم فرمائے، آمین ثم آمین۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔ جن احباب نے سنت ادا فرمانی، سنت ادا فرمانی۔ اچھا دوستو، تساں دسنے کہ جمعہ پڑھی اساں واپس آئے ہاں، تے ہن سٹوری ہوئی۔ جمعہ پڑھی آئے، بالکل جائی رہے۔ سٹوری یہ ہوئی کہ ہن اساں جائی رہے ہاں اسلام آباد والی سائیڈ۔ اساں افطاری ادھر چلی کرنے ہاں، اور بھائی عتیق، بھائی کلیم، وہ میں فون کیتا نے آنے اساں آئی گئے ہاں اپر۔ تو میں چلو میں اچھنا۔ اس ٹائم میں بھی تساں دسنا کہ ماشاءاللہ بارش رہی وی بڑی زبردست اور موسم بڑا ہی ٹھنڈا ہویا وا۔ اس ٹائم بھائی عتیق بھی آئی گئے، تکنے اگے سٹوری کہانی۔ اور سناؤ، صحتاں طبیعتاں ٹھیک ہے؟ بھائی سلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ السلام علیکم۔ امین بھائی، تساں سناؤ؟ تے ٹھیک ہے، سردی تے نہیں نا؟ ساہ بند ہوئی جانا۔ اچھا دوستو، اس ٹائم شاہ اساں نال شامل ہوئی ہے۔ تساں پتہ افطاری کرنے سے اگر جاں تاں شاہ نا نال کھڑا، شاہ رسی رسن۔ اچھا جی، پہلے اساں جیسے سے میں دسیا سا کہ اسلام آباد نا پروگرام بنایا تاں پتہ جے کینسل بھی ہوئی سکنا۔ وہ گل ہوئی، کینسل ہوئی آ۔ ہن اساں جائی رہے ہاں جہلم والی سائیڈ۔ اور تساں یہ دسنے اس سائیڈ کو کیاں کینسل کیتا کہ بارش زیادہ ہونے نی وجہ تو تساں پتہ جانے اتھا کلر جڑی سر صوبہ شاہ جڑی روڈ بننی پئی ہے، کافی زیادہ چکڑ آ، پھر گڈی وچوں گزرنی اوکھی ہوئی جانی۔ تاں ہن اساں چلنے آں جہلم والی سائیڈ۔ مارو، مارو، بکرو کدھر ہو؟ بہت بکرا۔ آج کی افطاری۔ الحمدللہ، اساں سفر کری تے رستے آئے ہاں۔ لکھا ہوا جامع مسجد جنگل شریف۔ اتھا پجے ہاں، اساں نماز پڑھی گھنا۔ نماز نا ٹائم ہویا وا۔ تساں دسنے کہ اساں نماز پڑھنے گئے، نماز پڑھی واپس باہر آئے ہاں۔ ماشاءاللہ، ایلا بارش کافی تیز لگی ہوئی ہے۔ بھائی عتیق مسجد جو ہے، اساں تے گڈی لاک کھلسی، تاں اساں تاں ویساں گڈی چ۔ ماشاءاللہ، ایلا کافی زیادہ بارش لگاتار لگی ہوئی اور سکریناں چوں باہر تساں نظر بھی نہیں اچھنا ہونا۔ الحمدللہ، اس ٹائم اساں پجی آئے ہاں، ہن اساں چلنے آں اندر، اگے چلی تساں دسنے آں۔ نہ نہ، اے چیک کری سکنے ہو مینیو۔ اساں آئی گئے ہاں تے اساں چلو ہن آنے آں چیزاں۔ شاہ جی، اے تاں میں کھلی کھلی تھکی جاساں۔ بھائی ٹھیک ٹھیک رہے، چھڈ کری ہے۔ الحمدللہ، روزہ افطار کیتا، اس کے بعد کھانا شانا کھائی، تاں ہن اساں مڑی واپس چلے آں۔ اور یقین کرو، موسم باہر اگر گل کیتی جائے، روڈاں تساں پانی تکنے ہوسو، ماشاءاللہ خوب بارش ہوئی ہے اور موسم بڑا ہی پیارا ہویا ہوا۔ ہاں جی شاہ جی، کیا سٹوری ہوئی؟ ماشاءاللہ، زبردست سٹوری ہوئی ہے۔ زبردست۔ کھانے نا مزہ آئی گیا۔ کھانے نا مزہ آیا نہیں آیا؟ کہ میں آیا پھر ایسا انشاءاللہ۔ پھر ایسا۔ چلو جی، انشاءاللہ کی ہے نا ایسا۔ ضرور۔ ضرور۔ اور بارش تو باہر کافی زیادہ ہوئی شاہ جی۔ سرکار تساں ہر ویلے ٹھڈے ہونے رہنے ہو۔ بھائی امین، اے کیاں جنا ٹھڈا ہوئی جانا؟ جناب، اچھا، ہن تساں ویڈیو بنانے رہسو، جتنا گھر کیا ہے تے شاہ جی، اگے چاہ پینے بھی چلے بھی جاساں۔ چاہ تاں پیساں نا۔ سیاہ ایک کپ چائے، ہائے ہائے، ہائے ہائے۔ چلو جی، بجلی بھی آئی نے، پارے ایریے لو بلی۔ ہاں جی چوہدری صاحب، کدھر جلے ہو؟ جی؟ کدھر جلے ہو؟ بس آنے پائی ہو جی، ٹک ٹاک بنانی ہے۔ کیا بنانی؟ ٹک ٹاک۔ ٹک ٹاک۔ چلو جی، ٹک ٹاک بنانی۔ ٹک ٹاک ہے۔ ہاں۔ شاہ جی، ٹک ٹاک رہی نا، لائٹ گئی تھی۔ لائٹ آئی جاتی انشاءاللہ۔ ہن جلو۔ میں پیر مرشد۔ پیر مرشد۔ کوئی ہاں، چوہدری برابر آئی گئی گل۔ برابر آئی گئی نا جی۔ ہاں، برابر آئی گئی ہے۔ جناب، اساں جاتے ہیں۔ چلو جی، ٹک ٹاک بنانے ہیں۔ اچھا دوستو، اتھوں اساں نکلے ہاں، مڑی آئی گیا میرپور۔ اساں آج چاہ پینے ہاں نیو کوئٹہ کیفے، ٹھیک ہے، کافی زیادہ، چلنے ہاں اساں چاہ شاہ پینے ہاں۔ اور اس کے بعد، اچھا۔ اس ٹائم چاہ بنی رہی ہے۔ تمہارا نہیں بنائے گا، ادھر بنائے گا۔ اچھا جی دوستو، امید کرنا اج والی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی، ویڈیو لائک کرے، شیئر کرے، چینل لازمی سبسکرائب کرے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ تساں شاد و آباد رکھن، دنیا اور آخرت کامیابیاں دے۔ نیکسٹ ویڈیو ملاقات ہوسی، اللہ سوہنے نے حوالے، بائے۔